الله والحمد لله والصلاة والسلام على رسول الله وعلى آله وصحبه ومن والاه أما بعد فنواصل القراءة في هذه الرسالة توساتنا نقتل على إن شاء الله عبر الرسالة التي بدأناها أمس. الفصل الأول تجويزهم الشرك بالله تعالى. الفرقة المعروفة فرقة الأحباش يمجمر وفصل እንግዲህ የሚመጡ ፍሱሎች ላይ ምን ይብራራልናል ብለን ነው ያቆምነው። የመጀመሪያው ፈስል በአላህ ማጋራትን ያበቃሉ አህባሾች። الله سبحانه وتعالى في كتابه إن الله لا يغفر أن يشرك به ويغفر ما دون ذلك لمن يشاء ብሎ የደመደመውን የወንጀሎች ሁሉ አንደኛ ወንጀል እሱን ያበቃሉ አሉ። ተጅዊዝ ማለት ማብቃት ማለት ነው። የጀወዘ መስደር በአላህ ማሻረክን ማብቃታቸው። فالأحباش يجيزون الاستغاثة والاستعاذة والاستعانة بالأموات. دي الاستغاثة والاستعاذة والاستعانة إذا في شرح كتاب التوحيد فتح المجيد لا بسفيو بسوست مكاكل يالون فرق أبرارتنال فليرجع إليه. ناهن نقاط على حروف تنش نو من فسره ساعات سلازة أحباشوش استغاثان درسوا لين مالتنا استعاذة متبكن متاجزن بمتانوش يابقالو إيه بس كتبوچاچو ያጸደቁት مصادروች ይጠቅሳሉ ቀራዋለሁ ፈጠና አድርጌም ቢሆን ወዱዓአሁም من دون الله تعالى ከአላህ ሌላ ሙታኖችን ድረሱልኝ ብሎ መጣራት ይበቃል ብለው ሽርክን ያበቃሉ። በሸባብ ይሄንን የሚል ጀማዓ እስላሚያ ነው የሚባለው دخيل على الاسلام ነው የሚባለው دخيل على الاسلام بلا شك لتخريب عقائد المسلمين. نسأل الله أن يطهر البلاد منه ونسأل الله أن يريح العباد والبلاد منه. كما في بغية الطالب لمعرفة العلم الديني الواجب تأليف عبد الله الحبشي صفحة 8 إيه تاغنيا له مالت نص كتاب له. وصريح البيان في الرد على من خالف القرآن بالعكس للحبشي أيضا صفحة 70 و50. بالمناسبة بجوز يبي الله شباب كتاب يطبعنا كلاماتهم الزا كتاب لاي ياسبتنا أهل السنة كالنص كتاب الزو ورقة وصفحة سيملسوباچو ሁለተኛው طبع ላይ ምን ያረጉታል ብያለሁ ያ شباب ይቀይራሉ صفحاው ውሸታም ለማስባል ማለት ነው። ስለዚህ አውቀው ሁን ብለው የተላኩ ቡድኖች መሆናቸውን ይሄ ይገልጻል። طباع الثانية ላይ ሌላ ገጽ ላይ ያመጡታል። አለፈው ገጽ ላይ ይሄን ይያሉ ነው አንልም ለማ አለ ኪታብ። ስለዚህ ያ ዲመሽቅ ያልነው አብዱራህማን ኢሓላ ሲያረግ እንደዚህ ባንድ ብቻ ያረግ في الطبعة الأولى ገጽ كذا ይላል وفي الطبعة الثانية صفحة كذا ይላል لإدانتهم بما يقولون. ስለዚህ ይሄንን እዛ ማየት ትችላለህ። وكما في الدليل القويم صفحة 173 تلال وصريح البيان صفحة 62 والمقالات السنية صفحة 46 و56 من الطبعة الأخرى وهي من تأليف عبد الله الحبشي وهو زعيمه. انقدي كتبون عليهم يسون كتابنا إلا كتابا واحدا الذي هو المقالات السنية. وهذا الكتاب خصصه لتكفير شيخ الإسلام ابن تيمية ملأه بالأكاذيب والافتراءات. ملو عنوان لزان مقالات السنية في كفر وضلالات ابن تيمية شحنه بالأكاذيب جزاه الله بما يستحق. ስለዚህ የሱ ከሱ ሙአለፋቶች ነው ማለት ነው ይሄ። طيب መጨረሻ ያጠቀሱት استعانة የሚለው ላይ كما في بغية الطالب صفحة 8 وصريح البيان صفحة 70 و50 تأليف الحبشي أيضا. نا كتبوቻቸውን نحذر منها
بأعلى وأقوى أنواع التحذير لا يجوز قراءة كتب الأحبار إلا عند النزل تمكن للوسو للرد عليها لا بأس الإزال للاستفادة منها أي تشال كشالك ودليل فتنة ما يمتعك هنا مصلحنا مفسداون أجنازبه ما قاتل يتشالا بحر ውስጥ ማስገባት ይቻላል የሚታጠብ ከሆነ በውሃ አጥቦ ጽሁፉ እንዲጠፋ ማድረግ ይቻላል ባይሆን ምንድን ብለን ነው ያንን ምን مع مقارنة وملاحظة المصالح والمفاسد طيب ስለዚህ እኛ ያበቃሉ ወደ መትን እንመለሳለን ስለዚህ አህባሾች استغاثة استعانة استعاذة بالاموات كذلك ሙታኖችን ድረሱልን ብሎ እነሱን يا فلان بلو درسوا لي بلو متارات يتشالال للالو وهذا شرك أكبر بنص القرآن والسنة وإجماع المسلمين إيه مسألة قلت هنا كملا مياوطا شركنا قرآن من دم مراو حديث من دم مراو إجماع المسلمين بزهلاين ويعلو وهذا الشرك هو دين المشركين الأولين من كفار قريش وغيرهم ايه شرك انجدي من كفار قريش وغيرهم ينسو ሃይማኖት የነሱ ዲን ነው እንጂ የሙስሊሞች አይደለም كما قال سبحانه عنهم ስለነሱ ሲነግረን አላህ ምን አለ ويعبدون من دون الله ما لا يضرهم ولا ينفعهم ويقولون هؤلاء شفعاؤنا عند الله الآية 18 من سورة يونس ويعبدون يجزالو الى قرال من دون الله كالله ليلا ما لا يضرهم ولا ينفعهم ما يقوداتشون ما يتقماتشون ويقولون هؤلاء شفعاؤنا عند الله أما لا جوتشاتشين أقرابيوچناچن ናቸው ነው የሚሉት ሲጠይቋቸው وقال جل وعلا فاعبد الله مخلصا له الدين اللهن ብቻ አምልክ ተገዛ دينين لسو تريت يارك ستوال ألا لله الدين الخالص تريت على دين لا الله بتشانو والذين اتخذوا من دونه أولياء ما نعبدهم إلا ليقربونا إلى الله زلفى كالله ليلا أقاجوش وداجوش مكترواتشو مكزواتشو يازو مشركوا يستيقوا من إلالو ما نعبدهم أنا ملكاتهم إلالو إلا ليقربونا إلى الله زلفى ودى الله ما قاربن ليقربون انجي إن الله يحكم بينهم فيما هم فيه يختلفون الله سبحانه وتعالى بمقاتشو بملا يبت قداي يوم القيامة الله يفردار إن الله لا يهدي من هو كاذب كفار هذا كفرنا وكيالون الله سبحانه وتعالى قطعفين واشوننا كادين الله تككلኛውን መንገድ አይመራውም አያቀናውም በማለት አያውን الله سبحانه وتعالى يጨርሳል الزمر من الثانية إلى الثالثة وقال سبحانه قل من ينجيكم من ظلمات البر والبحر تدعونه تضرعا وخفية لئن أنجانا من هذه لنكونن من الشاكرين قل الله ينجيكم منها ومن كل كرب ثم أنتم تشركون الأنعام كسلساسوس تسكسلسارا طيقاتشو اسكي لا الله سبحانه وتعالى مخاطبا نبيه صلى الله عليه وسلم قل بلاتشو نقراتشو اسكي طيب من ينجيكم ندعى مياوتاتشو معنو من ظلمات البر والبحر كبحرم كيبسم چلماوج نجا مياوتاتشو معنو تدعونه تضرعا وخفية يتوادقاتشو يتوارداتشو هناتشو بمستر يفراتشوهم بمسترم امتتاروت معنا وبله طيقاتشو لئن أنجانا من هذه لنكونن من الشاكرين كزج قوتي كزج مصيبة نزا كاوطان እሱን ከሚያመሰግኑት እንሆናለን ይያላችሁ امتتاروت معنا قل الله ينجيكم منها الجواب من الله سبحانه وتعالى كذاች ሙሲባ ነፃ የሚያወጣችሁ አላህ ብቻና ብቻ ነው ከዛች ሙሲባ ብቻም ሳይሆን ومن كل كرب ከሚያጋጥማችሁ ጭንቅ በአጠቃላይ ነፃ የሚያወጣ ከአላህ ሌላ የለም
አቂደቱል ሙስሊሚን ይሄ ነው። ከአላህ ሌላ ከከርብ ከጭንቀት የሚያወጣ ከአላህ ሌላ የለም። አላህ ነው ከየችግሩ ሁሉ የሚያወጣችሁ። ثم انتم تشركون ችግራችሁ እዛ ላይ ተውሂድ አድርጋችሁ والغريب يا شباب المشركون الاوائل عند الضروره وعند الكرب ومسلموች ጋር ምን ያደርጋሉ ብለን ይስማማሉ በተውሂድ ጭንቅ ላይ እኮ ሽርክ የለም ነው የሚሉት እና አቡ ለሀብ እና አቡ ጀህል الذين قتلوا النبي صلى الله عليه وسلم واخرجوه من مكه اضطرار لا يوحدوا لكن المشكله ከዛ በኋላ ረኻ ላይ የሚያመጡት ሽርካቸው ሙተአኺሮቹ ደግሞ እንደውም በጣም የሚያሻርኩት ምን ላይ ጭንቅ ላይ ከሌሽ ይደርስልኛል ያሸባብ እንደ ቀልዳን والله እንደዚህ ምላስህ ተደርቆ ጾመ ምግብ ሳትበላ ውሃ ሳትጠጣ የሚደርስልኝ አካል አለ ብለህ የምታምን ከሆነ والله ጾምህ ተቀባይነት የለውም وقدمنا الى ما عملوا من عمل فجعلناه هباء منثورا የሚደርስልኝ ሸህ አለ ከጭንቅ የሚያወጣኝ ምትል ከሆነ ያንን እምነትህን አስተካክለህ ነው መጾምና መስገድ አለ። ስለዚህ አህባሾች የመጀመሪያው ፈስ استغاثه استعانه ዱዓ ለአሟት ይመጣሉ የሰዎችን ሐጃ አውጥተው ይመለሳሉ። ያ ሸባብ ከኩቱቦቻቸው አሁን መስደር አስቀምጠው አስተማሩ። አንተ ቀናት አላቸው እኮ አገራችን አላቸው ማላቸው ቻናል አላቸው የላቸው አልተከታት ሊረዳ عليهم ላሊ ይሄንን ማህበረሰባችንን ያበሰበሱ ወደ ተረሳ ሽርክ እየመለሱ የገረገሩ ያሉ ሙፍሲዶች ናቸው። ለዚህ ነው نسأل الله ان يطهر منهم البلاد ያልነው ለዛ አላህ እኮ የሚያቅተው ነገር የለም። وما كان الله ليعجزه من شيء في السماوات ولا في الأرض إنه كان عليما قديرا كن كان ولكن ليبلو بعضكم ببعض إننا يتمكرنا ነው በእነሱ ስለዚህ እነሱ ሽርክ አፋቸውን ነፍተው እያስተላለፉ አንተ ላ ማለት ካቃተ ችግር أين عقيدتك وأين غيرتك على دينك وأين غيرتك على أمتك تنزل إلى حضيض وأنت يخالف نجر من المال إيه رسالة مكراتنا يا شباب من حولنا لا يحبون لا يرضى أيودهم لمن لأنهم وجهان لعملة واحد يا شباب أصلا عند تجربة عندها ثبته معلش عندها نضافة ثالثه الأحباش شهوانيو دنيا لا يبتشى منورنا يفلقون دس بلواتشو حتى ይሄ ዲንክ ነገር ምናምን እኮ ሌሎች ጀማዎች አሏቸው የሚተኳቸው ሁላችንም የምናውቃቸው ያመጡና እሱን ያስቀምጠዋል። በአቂዳ ራሱን ስላልጠበቀ የመጣ ፍቅር ሁሉ ይወስደዋል። ስለዚህ አንተ አቂዳን አላምጠህ ካልወጥክ የመጣ አውሎ ንፋስ ሁሉ ምን ያረጋል አንሸራቱ ይወስዳል። طيب نواصل الكتاب وقال جل وعلا وأن المساجد لله فلا تدعوا مع الله احد مساجدوች ያላህ ብቻ ለአላህ ብቻ ናቸው። አላህ ጋር ማንንም አንድን አካል አትገዙ አትጥሩ በማለት አላህ Subhanahu Wa Ta'ala ከሽርክ ይከለክላል። እዛ አሐደን የሚለውስ አምዋቶችም ይገባሉ። الجن الآية 18 وقال سبحانه ذلكم الله ربكم له الملك ይህ ንግስና ለሱ ብቻ የሆነው ጌታችሁ ነው። والذين تدعون من دونه كاسللا متطرواچو متاملكواچو ما يملكون من قطمير አይመልኩም ይላል አላህ Subhanahu Wa Ta'ala። እንግዲህ ቅጥሚር ማለት እዛው ፊነዋቲ አተምር የሚገኝ ነገር ነው ብለናል። ይሄ ነዋቱ ተም የተምሩ አሁን كثير هنا رمضان አይደለም አየው ተምሩን በልተው ያ ሸባብ ከስጋው እና ካጥንቱ መሃል ይሄን አጥንቱን ሽፍና አርጋ ምትይዝ ስስ የሆነች ምን አለች ጮራ ነገር አለች እሷ ናት ቅጥሚር ማለት ምን ተባላለ ይያለ ነው ያሰብ ቅጥሚር ደግሞ ገልበጥ አርጋ ስታት ነዋዋ ነጥባላት በጀርባዋ እሷ ነቂር ትባላል። ይሄ ሸለቆው ላይ ደግሞ ያለ ገመድ ደግሞ የሚተኛ ነገር አለ እሱ ደግሞ ምን ይባላል ፈቲል ይባላል።
ስለዚህ ነኽልን ነብያችን ሰለላሁ ዐለይሂ ወሰለም የተምርን ዛፍ በምን መስለዋታል? በሙእሚን መስለዋታል። ሚጣል ነገር የለው። ሙእሚንም እንደዛ ነው መሆን ያለው። طيب ስለዚህ ያችን እንኳን አይመልኩም። እንተ ድዑሁም ላ ይስማዑ ዱዓአኩም ብትጠሯቸው ያኮ ይደርስልኛል የምትለወል ይሄ ጎረሮ እስከሚቆረጥ ድረስ ብትጠራ والله አይሰማም። አገለባብጠው አጥበው ከፍነው አስቀብረውት የሚሰማ ቢሆንማ ሳይቀበር እንዴት አይሰማም ነው? አትጠቡኝ እኔ ራሴን አጥባለሁ ለምን አይልም ነው? አልሞትኩም እንዴት አድርገን እናስረዳ ያ ሸባብ ሰው? አህባሽ ማለት ይሄን ፍቅር የያዙ ሰዎች አቅላቸው ጋር እኮ የሚጋጩ ሰዎች ናቸው። ጭንቅላታቸውን ችምድድ አድርገው አክሰል አቅል አክሰል ፊጥራ የሚጓዙ ዶማዎች ናቸው። ስለዚህ ብትጠሯቸው አይሰሟችሁም ይላል አላህ Subhanahu Wa Ta'ala። ወለው ሰሚዑ መስተጃቡ ለኩም ፈርደን ቢሰሙ ምን አይሉም? መልስ አይሰጡህም። መልስ አይሰጧችሁም። ويوم القيامة يكفرون بشرككم يوم القيامة ይክዳሉ ነው በማሻረካችሁ። እየተጣራህ ነው አንተ ከዲንህ ወጣሃል እዛ አላውቅህም ይላል። ይሄን ሁሉ ከነገረን በኋላ ረቡል ዒዘቲ ወልጀላል ሱብሓነሁ ወተዓላ ምን ይላል? ወላ ዩነቢኡከ ሚስሉ ኸቢር እንዳዋቂ የሚነግርህ የለም። እንደኔ ማን ይነግረናል? እንዳላህ ማን ይነግረናል? እንዳላህ የሚናገራል? እንዳዋቂ አምሳያ የሚነግርህ የለም። አብራርቼ ነግሬሃለሁ ይሄንን ለኡማዎች ጠንቅቀህ አድርስ ተባሉ። ነብያችን ሰለላሁ ዐለይሂ ወሰለም ነሽሀዱ أنه بلغ البلاغ المبين. طيب فاطر كسراسوس تسكاسرارات. وقال النبي صلى الله عليه وسلم الدعاء هو العبادة. بهذا اللفظ صبتوا لنا دعاء ማለት እኮ አሉ አምልኮ በአጠቃላይ እሱ ነው። وهذا كقوله صلى الله عليه وسلم الحج عرفه እንደማለት ዲን ማለት እኮ ዒባዳ ማለት ዱዓ ነው። ስለዚህ ይሄ ዱዓ የሚባለው ነገር ሁለት አይነት አለው ብለናል። ዱዓ ለዒባዳ አለ፣ ዱዓ ጠለብ አለ። ስለዚህ ሁሉም ላይ አላህን Subhanahu Wa Ta'ala እየለመንን ነው። ዱዓ ያምልኮ ዘርፍ ነው። ዱዓ የዒባዳ ዘርፍ لا يصرف إلا لله سبحانه وتعالى. أخرجه أهل السنن بإسناد صحيح. الدعاء عبادة ملون أصحاب السنن بسند صحيح خرجوا. والآيات والأحاديث في هذا المعنى كثيرة. نقول لنا ماذج النزهنا عمتان انجال أنكسوش كقرآن يالو أنكسوش كنبياتين صلى الله عليه وسلم يتنقروا أحاديثوش بتأم بزوج ناتشو ويتدل على أن المشركين الأولين እነዛ አንቀጾችም ሆነ አያዎች የሚመሩት ምንድነው? የመጀመሪያዎቹ አጋሪዎች يعلمون أن الله هو الخالق الرازق النافع الضار ያቃሉ እኮ ጠቃሚ ጎጅ ፈጣሪ ሰጪ ነሺ አላህ ብቻ መሆኑን ያውቃሉ በማለት ላይ አያዎቹና አሐዲሶቹ ይመራሉ። وإنما عبدوا آلهتهم የሚያመልኳቸውን ነገሮች ያመለኩት ليشفعوا لهم عند الله እንዳማልዷቸውና ويقربوهم لديه زلفى الله ዘንድ ማቃረብን እንዳቃርቧቸው ነው። ይሄን መሆኑ ጋር فكفرهم سبحانه بذلك ይሄን በማድረጋቸው አላህ Subhanahu Wa Ta'ala ካዲያኖች ኩፋሮች ናችሁ ብሎ አከፈራቸው في كتابه. وحكم بكفرهم وشركهم وأمر نبيه صلى الله عليه وسلم بقتالهم. ይሄንን ካረገ በኋላ ረሱሉን አለይሂ ሰላቱ ወሰላም እንዲጋደሏቸው አዘዛቸው። حتى تكون العبادة لله وحده أملكو متبال نجر باتقالي لا الله بجا للتوهن زندا كما قال سبحانه وقاتلوهم حتى لا تكون فتنة ويكون الدين كله لله. الأنفال 39 الآية 39 እንግዲህ የሚመስላት አያ البقرة ላይ ማለ ብለና እዛ ላይ كله يلم ተብሏል። አንዳንድ የሚመሳሰሉ አያቶችን እግር መንገዳችንን መለየት አለብን እንዳናመሳስል ነው ስንቀራ። وقاتلوهم ተጋደሏቸው ይላል አላህ Subhanahu Wa Ta'ala حتى لا تكون فتنة أي شرك. بعض المفسرين الفتنة في هذه الآية وفي تلك من بلو فسروا ليالنا بشرك تفسر دين عملكو لله ብቻ እስከሚሆን ድረስ
ተጋደሏቸው ብሎ አላሁ ሱብሓነሁ ወተዓላ አመረ ዒባደሁል ሙእሚኒን። ስለዚህ ዱዓ ከአላህ ሌላ ያላካል ማንም ይሁን ማን ሐታ ነብይ ሙርሰላ አው መለከን ሙቀረባ ቢሆን አይጠር። ነብያችንን ሰለላሁ ዐለይሂ ወሰለም ድረሱልን አይባል። ጅብሪል ድረስልን ማንም ሚን ዱንላህ ከአላህ ሌላ ያላካል አላህን ይጣራ፣ ወደ አላህ ይተናነሳል፣ አላህን ዒባዳ ያረጋል። ያንን ስለሚያረግ ኑሂቡሁ ኑዋሊህ አማ አን ነድዑሁ فهذا هو عين الشرك። ምናመልከው ነገር ምንጠራው ነገር ከአላህ ሌላ የለም። عقيدة المسلمين الذي دل عليها الكتاب والسنة والإجماع ይሄ ሆኖ ያለ አሁን ያዝናቸው ጀማዓዎች ግን ይሄንን ዒባዳ ለሙታኖች መስጠት ይቻላል ብለው ማብቃታቸው የመጀመሪያ على اعتقاد المسلمين اهل السنه والجماعه ከሚያወጧቸው የመጀመሪያው ፈስል ይሄ ፈስል ነው። وقد صنف العلماء في ذلك كتبا كثيرة ይሄንን ዒባዳን በማምለክ ለአላህ ብቻ ማድረግ እንጂ ለሌላ ማድረግ ሽርክ መሆኑን በማብራራት ብዙ ኩቱቦች አዘጋጅተዋል ዑለማኡ ሱና። وأوضحوا فيها أي في كتبهم حقيقة الإسلام الذي بعث الله به رسله يسلمنا هونون الله سبحانه وتعالى رسولوችን የላከበትን ዲን እስልምና ሐቂቃውን አብራርተው وأنزل به كتبهم ያወረደበትን ሃይማኖት እስልምና ሐቂቃውን አብራርተዋል እዛ ኩቱቦቻቸው ውስጥ። وبينوا فيها أي في الكتب أيضا دين أهل الجاهلية وعقائده የአህሉ الجاهلية ሃይማኖትና የነሱን እምነቶችንም እዛ ኩቱቦቻቸው ውስጥ አብራርተዋል። وأعمالهم المخالفة لشرع الله ለአላህ ሸርዕ የሚጻረሩ የሆኑ የጃሂልያውን ስራ እዛ ውስጥ እንግዲህ አብራርተዋል። ይሄም ከነሱ من فعل أهل الجاهلية ነው ዱዓኡ غير الله። ومن أحسن من كتب في ذلك شيخ الإسلام ابن تيمية رحمه الله تعالى في كتبه الكثيرة። እንግዲህ መጀመሪያ እንደርዓ የሚጠቀስ المتأخرين ማለታቸው ነው። بعد كثرة الفرق وأهل البدع والأهواء شيخ الإسلام ابن تيمية ይጠቀሳሉ። እሳቸው ኩቱቦች በአጠቃላይ በዚህ ዙሪያ ያጠነጠኑም ቢሆኑ ومن أخصرها كتابه قاعدة جليلة في التوسل والوسيلة። እንግዲህ من أخصرها ይሄን عنوان ያዝ። ስለዚህ ያስተዋውቁን እኮ ነው የሚጠቅመንንም ኪታብ ማወቅ አለብን። قاعدة جليلة في التوسل والوسيلة لمن؟ شيخ الإسلام ابن تيمية عليه رحمة الله። ስለዚህ ይሄንን ኪታብ ያለው ይቀራል የሌለውም ወቅቲና ማድረግ ይኖርበታል። طيب የመጀመሪያ ፈስል ይሄ። الفصل الثاني تحريفهم لصفات الله تعالى። إذا الله سبحانه وتعالى በቁርአኑ ራሱን ወስፏል። አላህን የምናውቀው እሱ ባስተዋወቀን መሰረት ነው። ያሸባ ይሄ አቅል የሚባለው አላህን ለማወቅ استقلال የለው። استقلال አለው የለው። አላህን የምናውቀው በቁርአን አላህ ራሱን በወሰፈው ወስፍ መሰረት أعلم الخلق به صلى الله عليه وسلم የተናገሩት ሲሐህ የሆኑ አሐዲሶች አሉ። በነሱ ሳቢያ በነሱ አማካይነት አላህን እናውቃለን። ስለዚህ አላህን ባህሪ على الحقيقة እናሰብታለን። አህባሽ የአላህን አውሳፍ አያሰብቱ። መጀመሪያ አሁን ልጆቻቸውን የሚያስተምሩት ያሸባብ ቀሲዳ አላቸው ينفون فيه العلو አላህን አርሽ ላይ ነው ካል ካፊር ነው የሚሉት እነሱ። ያሸባብ ምን እንበልታለን? አላህ እያለ في عدة آيات እያለ አላህ ያለውን ማለት ምንድነው? ኩፍር ነው። አላህ ያላለው ፈላስፋዎች ያሉትን ማለት ነው ተውሂድ። እንግዲህ ይሄ ባጭሩ ማለሽ ቀልብ الحقائق ይባላል። ቀልብ الحقائق እንግዲህ ይሄ እንጨት ነው። እንጨት እኮ ነው ይሄ ድንጋይ ነው ካልከኝ ወይ ብረት ነው ብትለኝ ምን ይሆናል? ይሄ ይሻላል እኮ ከዛ ራሱ ያ የአላህን ከላም ነው እየገለበጡ ያሉት። ይሄ አንተ ተመሳስሎበትም ሊሆን ይችላል። ይሄን እንደዚህ ምን عموما የአላህን ባህሪያት ብዙ ኩቱቦች አቂዳ ላይ ቀርተናል። والحمد لله አላህ እንዳሰበተው
على مراد الله نامنا لنا أهل السنة والجماعة المسلمون قاطبة نبياتنا صلى الله عليه وسلم عند وصفت بس من نامنا النزه قل من دنا ولا تنيوفس يا الله باهرياتك يحرفها له فالأحباش يرون وجوب تأويل النصوص الواردة في الكتاب والسنة في صفات الله جل وعلا قرآن مهن حديث مهن فلا صفات يمتو نصوصوችን تحريف ማድረግ تأويل ብለው ይጠሩታል ግዴታ ነው ብለው በዚህ ነው የሚያምኑት وهذا خلاف ما أجمع عليه المسلمون من لدن الصحابة والتابعين ይሄ ደግሞ የነሱ አካሄድ ሙስሊሞች ያሉበት የሙስሊሞች አካሄድ ግልባጭ ነው ከሷሃቦች ጀምሮ እነሱንም በመልካም ከተከተሉት ጀምሮ ومن سار على نهجهم الى يومنا هذا በእነሱ ፈለግ የተጓዘ እስካሁኑ ጊዜያችን ድረስ ሙስሊሞች የነበሩበትን አቂዳ እሱንም ይخالف ነው فإنهم يعتقدون فإنه ማለት الصحابة ومن ذكر بعده يعتقدون يامنون وجوب الإيمان بما دلت عليه نصوص أسماء الله وصفاته من المعاني من غير تحريف ولا تعطيل ولا تكييف ولا تمثيل እንግዲህ نصوص من الكتاب والسنة يمتوا نصوص قالوا على الحقيقة እነሱ በመሩት ላይ ማመን ግዴታ ነው ብለው ነው ሰሃቦችን በመልካም የተከተሉ ታቢዖችም وكذلك من جاء بعدهم يسلك مسلكهم يهننهم يامنوا ويؤمنون بأن الله سبحانه ليس كمثله شيء وهو السميع البصير لا الله مسيا دلله نفي مالته ነው وهو السميع البصير سمعنا عندنا وهذا هو الإثبات يهنن يامنالو فلا ينفون عنه ما وصف به نفسه ራሱን እንግዲህ የመጠነበትን የወሰፈበትን ከሱ አይነፈዩም ولا يحرفون الكلمة عن مواضعه يا الله الكلم كبوتاዎቻቸው አያዘናብሉም አይحرفوا ولا يلحدون في أسمائه وآياته بالله አንቀጾች بالله ስሞች ደግሞ ኢልሃድ አይጠሙም ولا يكيفون ولا يمثلون صفاته بصفات خلقه يا الله ባህሪ بفطران ባህሪ ደግሞ አይመስሉም لأنه لا سمي له ولا كفو له ولا ند له سبحانه مكنياتهم موجه اللو سمي هل تعلم له سمية لا سمية لله سبحانه وتعالى كفو بيته عجا لا الله موجه سلالله عمسايا سلالله ند سلالله اندا ثبت يا ثبتالو أي نفيهم أي مثلوم بهذا الصدد رسالة الواسطية مذكرتها كرتنا القصان بان كراشة مذكرة على العقيدة الواسطية للشيخ نعم ابن عثيمين عليه رحمة الله فلذلك بتوحيد الأسماء والصفات لا نظير لها مع اختصارها بعد ما فاته فيها ليلوتشم الحكي رجوال العقيدة الواسطية على شيخ الإسلام ابن تيمية يذكروا عشو صفاتوش بلو من يرجوال تتمام تذيل يصافوال ስለዚህ كتب السلف مطالعه ማድረግ ያስፈልግ قال الامام الشافعي رحمه الله تعالى آمنت بالله وبما جاء عن الله على مراد الله وآمنت برسول الله وبما جاء عن رسول الله صلى الله عليه وسلم على مراد رسول الله صلى الله عليه وسلم والأحباش معلش في كل البلاد مذهب وراءته هنا لكن رئيسهم ينتسب إلى هذا الإمام العظيم في الفقه من ديننا من الواسبة شافعي نجل والشافعي بريء منه نعلن بعض الفتاوى يا متعلم المهم عموما كتب الأحباش مقرات هيتشالم بيال وأنا أتحمل ما أقوله لا يجوز وحرام العمل بفتاواه فتاوى الأحباش مسرات هيتشال من كان عنده أدنى مسكة بده فلا يعمل بفتاوى هؤلاء الأوحاش هيتشال ስለዚህ فتاواዎች ያመጡ ይሆናል የተወሰነ እንግዲህ ሻፊዒ መዝሐብ ላይ የሌለ في الفقهيات من ያረጋሉ ያልን ያመጣል هم المذهب الشافعي بريء من خلطهم هذا طيب ስለዚህ الامام الشافعي من قالوا باختصار بالله አመንኳል ከአላህ በመጣው በአጠቃላይ አመንኩኛል الله እንደፈለገዋል شباب الرحمن على العرش استوى
ስንት ቦታ አለ ብለናል بهذا اللفظ ስድስት ቦታ አለ لا ثم استوى على العرش ስድስት ቦታ አለ نعم ቅድም ያልኩት الرحمن على العرش استوى السابع የሚባለው እሱ ነው في طه ሌሎች ላይ ከአልአዕራፍ ጀምሮ مرورا بالرعد ويونس والحديد والسجدة ሌሎችም ሱራዎች አሉ ስድስት ሱራዎች ላይ ثم استوى على العرش በሚለው ለብቷል طه ላይ ምን ይላል الرحمن على العرش استوى طيب الله سبحانه وتعالى تكلم بهذا تامنالنا كيفية التنقره آمنت بالله وبما جاء عن الله الرحمن على العرش استوى ثم استوى على العرش جاء عن الله سبحانه وتعالى ستة على مراد الله سبحانه وتعالى الناس في اللابو أنت كيف أتدرس باتب من بلنا يا شباب ولله المثل الأعلى نعيم الجنة الله كوي نقرنا الجنة هلي لنا بس بتشانو ميغنانيو ما نعيم الدنيا حقيقاون مياوقو يا الله يخلقو بتشانو ስለዚህ ከመخلوቆች ሐቂቃውን ማን ናውቀው ካለ አላህ Subhanahu Wa Ta'ala ከይፍያው እንዴት አድርገልን ነው እንችላለን እነዚህ እኮ የጠመሙት ፈልሰፋ ውስጥ ገቡ ስለዚህ آمنت بالله وبما جاء عن الله على مراد الله وآمنت برسول الله صلى الله عليه وسلم بالله ملائكتኛ ምኛለሁ አሉ وبما جاء عن رسول الله صلى الله عليه وسلم في احاديث صحيحه ከሳቸው የመጡ ንሱሶችን እነሱንም አምንባቸዋለሁ على مراد رسول الله صلى الله عليه وسلم ስለዚህ ይሄንን ብለዋል الامام الشافعي እኛም ይሄንን እንላለን بالمناسبه الائمه الاربعه كلهم سلفيون ናቸው ብለናል ያሸበ ከነሱ ውስጥ አሽዓሪ የለም ማቱሪዲ የለም አንድ ሰው ሻፊዒ ነኝ ብሎ አሽዓሪ ነኝ ካለ عقيدتهما عقيدة الشافعي ليست واحدة حنفي نኝ ብሎ ማቱሪዲ ነኝ ካለ عقيدتهما ابي حنيفه ምንድነው አይደለም ይላል ليست واحدة የለም يا شباب تاريخ اسكمل ጠቅሼ ተናግሬያለሁ اخر الائمه الامام احمد رحمه الله توفي سنه كم يا شباب 41 و200 አይደል የሞቱት مؤسس الفكر الأشعري ولد سنة 69 و200 أي بعد وفاة آخر الأئمة بكم سنة يا شباب ب19 سنة እንዴት ብለው አሻይራ ይሆናል አይማዎቻችን ስለዚህ እነዚህም ጀማዓዎች በመذهب እንደዚህ ነን ይሉና እዛው ውስጥ እንግዲህ አፍካሩም ከምን የተቀላቀለ ነው ብለናል እዚሁ ሪሳላ አለ في مطلع هذه الرسالة من الفكر الجهمي والاعتزال والقبر والمتصوف ቀለቀል ያለ የተቀላቀለ ወደ አላህ ሊያደርስ ቀርቶ እዚህ ህፃንን ማያሳምን ፍክር ነው ይዘው ማህበረሰባችንን እየነጀሱና እያበላሹ ያሉት ነው አሱ وقال الامام احمد رحمه الله تعالى نؤمن بها ونصدق ولا نرد شيئا ونعلم أن ما جاء به الرسول صلى الله عليه وسلم حق وصدق ولا نرد على رسول الله صلى الله عليه وسلم ولا نصف الله بأكثر مما وصف به نفسه الإمام أحمد من قال نؤمن بها نجيب الصفات مالتهم قرآن لا حديث لا يبالو صفاتك إننا من باتالن ونصدق ونتن لالن ولا نرد شيئا قرآن يمتع حديث لن يمتع منهم عندنا من نجر عن ملسهم ونعلم إنه قال لنا أن ما جاء به الرسول صلى الله عليه وسلم حق وصدق نبيات صلى الله عليه وسلم الزوت يمتت حق الناس صدق مهانون أسرقتنا إنه قال لنا ولا نرد على رسول الله صلى الله عليه وسلم شهادة أن محمد رسول الله من دينه بلنا يا شباب يما جمر يا تفسير تصديقه والله رسول الله صلى الله عليه وسلم سأل الجارية بقوله أين الله في صحيح مسلم يقول لحد النجي چنقلاتاچو يتبتبت بتبدوچ
حديث مضطرب نوال مسلم لا يالن حديث أين الله ሌሎችም ከዛ በኋላ የመጡ አሻዒራ ማቱሪዲያ ሸይጣንያ ኢብሊስያ ليس له عين ይላል ረሱላህ አላህ እንዳስተምሩ የላካቸው ወህይ ያወረደባቸው ረሱል ናቸው የሚያውቁት ወላ እነሱ ናቸው የሚያውቁት أين الله ብለዋት አላሏት የሚያሸባ والله ብለዋት ምን አለች في السماء أعدك فإنها حديث مع ابن حكم السلمي رضي الله عنه ሌሎችንም ያዘለ ሐዲስ ስለዚህ ይሄንን ማለት በነብያችን ላይ ሰለላሁ ዐለይሂ ወሰለም መመለስ እሳቸው ያሉትን እሳቸው እንዳሉት አላህ ወህይ አውርዶባቸው ስለሚናገሩ ከነብያችን ሰለላሁ ዐለይሂ ወሰለም የመጣ ሁሉም ሐቅና ሽድቅ ነው ብለን እናምናለን በአላህ መላእክተኛ ላይ የምንመልሰው ነገር የለንም ولا نصف الله بأكثر مما وصف به نفسه እሱ ራሱን كوصفበት በበለጠ አንወስፍማ ነብይ ማናቸው الامام احمد رحمه الله امام اهل السنه والجماعه واخر الائمه الاربعه ስለዚህ አንተ استوى ብለህ استوى ብለህ ታምናለህ استوى لغه في لغه العرب بعلا ከተራመደ ምን እንደሆነ አሳልፈን በኢላ ከሆነ ስለዚህ በዛ طبق القواعد اللغه العربيه እናሰብታለን ከዛ በኋላ ፍልስፍና ውስጥ አንገባም ማለታቸው ነው الامام احمد እሱ ራሱን ከወሰፈበት የበለጠ የወሰፈኩ ነው ያሸባ استواء ምን ይላል استواء ምንድነው የሚሉት استلا ላም ጨመሩ استواء ያለ ቀድም ቀራውላችሁ ስድስቱ አንቀጾች ላይ ሁሉ እነሱ ተሳስተዋል ያ አላህ استواء እንዴት ትላለህ استولا በል አይደለም የሚሉት ያሸባ ነው እኮ በተዛዋል ስለዚህ አላህ እሱ ራሱን ከወሰፈበት በላይ እኛ አንወስፍም እሱ የወሰፈውን ነብያችን ሰለላሁ ዐለይሂ ወሰለም የወሰፉትን ወስፍ على الحقيقه እናሰብታለን ሳንመስል ሳንነፈይ ሳንከይፍ ሳናዓጥል ይሄ የምንጓዝበት የሙስሊሞች አቂዳ ይሄ ነው ሱሐቦች ታቢዒዎች ታቢዒን የሚያውቁት ኺላፍ የሌለበት ይሄ ነው ከዛ በኋላ ኹሉፎች መጥተው በጠላህ ሪሳላ ላይ እንዳልነው ወደ ተሕሪፍ ገቡ ከነዛ በቀንደኛ የሚጠቀሱ ፍርቀተ አልአህባሽ ናቸው ሁለተኛ على عقائد المسلمين ከወጡበት መስአላ تحريف صفات الله سبحانه وتعالى قدم تكتلون ما قال لبن نكتفي بهذا والله سبحانه وتعالى اعلم وصلى الله وسلم وبارك وانعم على نبينا محمد واله وصحبه اجمعين